السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ حضرات، آج ہم جانتے ہیں فضائل سورہ یاسین۔ سورہ یاسین پڑھنے اور سننے کے فائدے۔ اگر کوئی بندہ پڑھتا ہے تو پڑھنے سے کیا ملتا ہے اس کو، اور اگر سنتا ہے تو سننے سے کیا ملتا ہے۔ دیکھیے، سب سے پہلے آپ ایک بات ہمیشہ یاد رکھیے، سورہ یاسین جو ہے اللہ کے حبیب صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا ہر ایک چیز کا دل ہوتا ہے، اور ایسے ہی قرآن کا دل سورہ یاسین ہے، یعنی سورہ یاسین کو قرآن عظیم کا دل کہا گیا۔ اب آپ جانتے ہیں پورے جسم کے اندر یا ہر چیز میں جو دل ہوتا ہے وہ بہت خاص ہوتا ہے، اور سورہ یاسین بھی بہت خاص ہے۔ یہ ایک ایسا عمل ہے، ایک ایسی دعا ہے، ایک رزق کی برکت کی ایک ایسی دعا ہے کہ اگر آپ نے اس کے بارے میں جان لیا اور آپ نے اس کا لگاتار پڑھنے اور سننے کا معمول بنا لیا تو انشاءاللہ تبارک و تعالی آپ کی تمام پریشانیاں دور ہو جائیں گی۔ اور اگر آپ کسی بھی مشکل میں رکاوٹ میں گھرے ہوئے تو وہ رکاوٹ وہ مشکل آپ کی دور ہوتی ہوئی چلی جائے گی انشاءاللہ تبارک و تعالی۔ یہ سب سے پہلے ہم سورہ یاسین کے بارے میں جانتے ہیں۔ سورہ یاسین مکی ہے، یعنی مکہ شریف میں نازل ہوئی ہے، اور یہ 22ویں پارے پر شروع ہوتی ہے اور جو ہے 23ویں پارے پر مکمل ہو جاتی ہے۔ اس کے بارے میں جناب رسالت صلی اللہ تعالی علیہ وسلم، یعنی ہمارے حضور اکرم صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا کہ ہر ایک چیز کا دل ہوتا ہے، اور قرآن عظیم کا دل سورہ یاسین ہے۔ جو شخص بھی سورہ یاسین کو ایک مرتبہ پڑھتا یا سنتا ہے تو اللہ پاک اس کو 10 کلام مجید کامل پڑھنے کا اللہ پاک ثواب عطا فرماتا ہے۔ یعنی اگر آپ ایک مرتبہ سورہ یاسین پڑھ لیتے ہیں یا سن لیتے ہیں کسی بھی وقت میں، دن کے حصے میں، دکان میں یا مکان میں یا گھر میں، کھیت میں، کھلیان میں، کسی بھی ایک جگہ پر آپ نے سن لیا، اور سننے کے بعد میں اللہ پاک آپ کو 10 کلام مجید پڑھنے کا، اگر آپ نے پڑھی ہے تو پڑھنے کا، سنی ہے تو سننے کا ثواب عطا فرماتا ہے۔ اور حضور اکرم صلی اللہ علیہ وسلم ارشاد فرماتے ہیں کہ حالت نزا کے وقت اپنے بندوں کے پاس میں، اپنے عزیز و اقارب کے قریب میں سورہ یاسین پڑھو۔ سورہ یاسین پڑھنے سے کیا ملتا ہے اور کیا ہوتا ہے اس وقت میں؟ اگر کوئی بندہ جو اس دنیا سے جانے والا ہو، حالت نزا میں ہو، تو اس کے پاس میں جب پڑھیں گے تو اس کی روح آسانی سے قبض ہو جائے گی، اور جب قبض ہو جائے گی تو پھر اس کے بعد میں اللہ پاک اپنی جانب سے 10 فرشتوں کو نازل فرماتا ہے جو کہ اس کے لیے دعائیں مغفرت کرتے ہیں، بخشش و مغفرت کی اللہ کی بارگاہ میں التماس کرتے ہیں، اور اللہ کی بارگاہ میں سفارش کرتے ہیں۔ اور اگر کوئی بندے کی موت نہیں ہے تو اللہ پاک اس کی برکت سے اس کو شفا یابی عطا فرماتا ہے، یعنی مکمل صحت و تندرستی عطا فرماتا ہے۔ حضور اکرم صلی اللہ علیہ وسلم اس سورت کو پڑھا کرتے تھے اور حکم بھی دیتے تھے، کیونکہ شارحین نے اس حدیث کی شرح میں لکھا ہے، کہا ہے کہ اگر بھوکا پڑتا ہے اس کو تو اللہ پاک اس کی بھوک کو دور فرما دے گا، یعنی اللہ پاک رزق کا ان سے غیب سے مدد عطا فرمائے گا، ایسی جگہ سے رزق آئے گا کہ اس کا ایمان مضبوط بھی رہے گا اور اس کا جو ہے ذہن تک نہیں پہنچے گا۔ اور اگر کوئی پیاسا پڑے تو اللہ پاک اس کو غیب سے اس کی پیاس کو دور فرماتا ہے اور اس کو سیراب کر دیتا ہے۔ کوئی پریشان ہے تو اللہ پاک اس کی پریشانی کو دور فرما دیتا ہے پڑھنے سننے والے کو۔ اگر کوئی خوف زدہ پڑے تو اللہ پاک اس کے خوف اور غم کو دور فرما دیتا ہے۔ اور اگر کوئی قرض دار پڑے تو یا سنے تو اللہ پاک جب وہ سنتا ہے تو اللہ پاک اس کے قرض کو غیب سے مدد فرما کر اس کے قرض کو دور فرما دیتا ہے، یعنی قرض سے اس کو چھٹکارا دے دیتا ہے۔ اور اگر کوئی بندہ حاجت مند ہے، وہ حاجت کے لیے پڑھتا ہے، کوئی بھی حاجت ہے اس کی دنیاوی یا کوئی جائز تمنا ہے یا کوئی بھی ایسی جو جائز ہے، اللہ تبارک و تعالی پڑھنے اور سننے کی برکت سے اگر آپ پڑھتے ہیں تو تب بھی، اور نہیں پڑھ پاتے ہیں تو صرف سن لیجئے، سننے سے اللہ پاک اس کی نیک حاجت کو پورا عطا فرماتا ہے۔ اور جو شخص اس کو صبح کے وقت میں پڑھتا ہے تو اللہ پاک کے صبح سے شام تک امن و امان میں رہتا ہے، اور رات کو پڑھے گا تو ماں اہل عیال کے خدا کے حفظ میں رہے گا۔ اور اگر کسی میت پر پڑھے گا یا قبر پر، میت کی قبر پر پڑھے گا یا میت کے کسی بھی ایصال ثواب کے لیے پڑھے گا تو اللہ پاک اس کے پڑھنے کی برکت سے اس کی قبر میں ایک جنت کا باغ عطا فرمائے گا، یعنی اللہ پاک جنتی ہوائیں اس کو عطا فرمائے گا، اس کی کھڑکی کھول دے گا، جنت کی غذائیں ملیں گی، جنت سے اس کو لباس دیا جائے گا، جنت سے اس کو بہت ساری ایسی چیزیں ملیں گی جو کہ جس کا مسلمان حقدار ہوتا ہے۔
तो मैं समझता हूँ दोस्तों ये सारी फजीलतें आपको समझ में आ चुकी होंगी। अगर आप दुकान में बैठे हुए हैं तो दुकान में सुने, दुकान में खैर व बरकत के लिए बहुत ही मुफीद है, रिस्क में बरकत के लिए बहुत मुफीद है, रिस्क के सारे दरवाजे खुल जाएंगे इंशाअल्लाह तबारक व तआला। गैब से आपकी मदद होगी, जो दुआ आप जायज़ करेंगे अल्लाह पाक आपकी उस दुआ को पूरा फरमा देगा। और यूँ कहिए एक तरीक़े से रिस्क की बारिश होगी, दौलत की बारिश होगी, आपकी तमाम मुश्किलें दूर हो जाएंगी इंशाअल्लाह। आप इसको पढ़ते रहिए, अगर नहीं पढ़ सकते तो सिर्फ सुनते रहिए। एक वक्त में सुनिए, चाहे सुबह में सुनिए, शाम में, जो वक्त आपको मिले। बेहतर तो ये है कि सुबह में या शाम में सुनिए। दिन की शुरुआत सूरह यासीन से कीजिए तो इंशाअल्लाह तबारक व तआला अल्लाह पाक आपका पूरा दिन को बेहतर अता फरमाएगा। और आप अपनी दुकान में इसको बजा कर रख दीजिए तो इंशाअल्लाह तबारक व तआला दुकान में ग्राहक बहुत तेज़ी के साथ आना शुरू हो जाएंगे, दुकान में खूब खूब बरकत होगी। चलिए अब हम पढ़ते हैं, आप समाअत कीजिए। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम, बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। यासीन वल क़ुरआनिल हकीम, इन्नका लमिनल मुरसलीन अला सिरातिम मुस्तक़ीम, तंज़ीलल अज़ीज़िर रहीम, लितुन्ज़िर क़ौमन मा उन्ज़िर आबाउहुम फहुम गाफ़िलून, लक़द हक़्क़ल क़ौलु अला अक्सरिहिम फहुम ला युमिनून। इन्ना जअलना फ़ी अअनाक़िहिम अग़लालन फ़हिय इलल अज़क़ानि फ़हुम मुक़महून, वजअलना मिन बैनि ऐदीहिम सद्दन वमिन ख़ल्फ़िहिम सद्दन फ़अग़शयनाहुम फ़हुम ला युबसिरून। वसवाअ अलैहिम अअन्ज़रतहुम अम लम तुन्ज़िरहुम ला युमिनून। इन्नमा तुन्ज़िरु मन इत्तबअ अज़्ज़िक्र वख़शिय अर्रहमान बिलग़ैब, फबश्शिरहु बिमग़फ़िरतिन वअज्रिन करीम। इन्ना नहनु नुह्यिल मौता वनक्तुबु मा क़द्दमू वआथारहुम वकुल्ल शैइन अहसयनाहु फ़ी इमामिन मुबीन। वضرب लहुम मसलन अस्हाबल क़रिया इज़ जाअल मुरसलून, إذ أرسلنا إليهم اثنين فكذبوهما فعززنا بثالث فقالوا إنا إليكم مرسلون. قالوا ما أنتم إلا بشر مثلنا وما أنزل الرحمن من شيء إن أنتم إلا تكذبون. قالوا ربنا يعلم إنا إليكم لمرسلون وما علينا إلا البلاغ المبين. قالوا إنا تطيرنا بكم لئن لم تنتهوا لنرجمنكم وليمسنكم منا عذاب أليم. قالوا طائركم معكم أئن ذكرتم بل أنتم قوم مسرفون. وجاء من أقصى المدينة رجل يسعى قال يا قوم اتبعوا المرسلين اتبعوا من لا يسألكم أجرا وهم مهتدون. وما لي لا أعبد الذي فطرني وإليه ترجعون.
يسمعون أتخذ من دونه آلهة إن يردني الرحمن بضر لا تغني عني شفاعتهم شيئا ولا ينقذون إني إذا لفي ضلال مبين إني آمنت بربكم فاسمعون قيل ادخل الجنة قال يا ليت قومي يعلمون بما غفر لي ربي وجعلني من المكرمين وما أنزلنا على قومه من بعده من جود من السماء وما كنا منزلين إن كانت إلا صيحة واحدة فإذا هم خامدون يا حسرة على العباد ما يأتيهم من رسول إلا كانوا به يستهزئون ألم يروا كما هلكنا قبلهم من القرون أنهم إليهم لا يرجعون وإن كل لما جميع لدينا محضرون وآية لهم الأرض الميتة أحييناها وأخرجنا منها حبا فمنه يأكلون وجعلنا فيها جنات من نخيل وأعناب وفجرنا فيها من العيون ليأكلوا من ثمره وما عملته أيديهم أفلا يشكرون سبحان الذي خلق الأزواج كلها مما تنبت الأرض ومن أنفسهم ومما لا يعلمون وآية لهم الليل نسلخ منه النهار فإذا هم مظلمون والشمس تجري لمستقر لها ذلك تقدير العزيز العليم والقمر قدرناه منازل حتى عاد كالعرجون القديم لا الشمس ينبغي لها أن تدرك القمر ولا الليل سابق النهار وكل في فلك يسبحون وآية لهم أنا حملنا ذريتهم في الفلك المشحون وخلقنا لهم من مثله ما يركبون وإن نشأ نغرقهم فلا صريخ لهم ولا هم ينقذون إلا رحمة منا ومتاعا إلى حين وإذا قيل لهم اتقوا ما بين أيديكم وما خلفكم لعلكم ترحمون وما تأتيهم من آية من آيات ربهم إلا كانوا عنها معرضين وإذا قيل لهم أنفقوا مما رزقكم الله قال الذين كفروا للذين آمنوا أنطعم من لو يشاء الله وطعمه إن أنتم إلا في ضلال مبين ويقولون متى هذا البعد إن كنتم صادقين ما ينظرون إلا صيحة واحدة تأخذهم وهم يخصمون فلا يستطيعون توصية ولا إلى أهلهم يرجعون ونفخ في الصور فإذا هم من الأجداث إلى ربهم ينسلون قالوا يا ويلنا من بعثنا من مرقدنا
هذا ما وعد الرحمن وصدق المرسلون إن كانت إلا صيحة واحدة فإذا هم جميع لدينا محضرون فاليوم لا تظلم نفس شيئا ولا تجزون إلا ما كنتم تعملون إن أصحاب الجنة اليوم في شغل فاكهون هم وأزواجهم في ظلال على الأرائك متكئون لهم فيها فاكهة ولهم ما يدعون سلام قولا من رب رحيم وامتازوا اليوم أيها المجرمون ألم نعهد إليكم يا بني آدم ألا تعبدوا الشيطان إنه لكم عدو مبين وأن اعبدوني هذا صراط مستقيم ولقد أضل منكم جبلا كثيرا أفلم تكونوا تعقلون هذه جهنم التي كنتم توعدون اصلوها اليوم بما كنتم تكفرون اليوم نختم على أفواههم وتكلمنا أيديهم وتشهد أرجلهم بما كانوا يكسبون ولو نشاء لطمسنا على أعينهم فاستبقوا الصراط فأنى يبصرون ولو نشاء لمسخناهم على مكانتهم فما استطاعوا مضيا ولا يرجعون ومن نعمره ننكسه في الخلق أفلا يعقلون وما علمناه الشعر وما ينبغي له إن هو إلا ذكر وقرآن مبين لينذر من كان حيا ويحق القول على الكافرين أولم يروا أنا خلقنا لهم مما عملت أيدينا أنعاما فهم لها مالكون وذللناها لهم فمنها ركوبهم ومنها يأكلون ولهم فيها منافع ومشارب أفلا يشكرون واتخذوا من دون الله آلهة لعلهم ينصرون لا يستطيعون نصرهم وهم لهم جند محضرون فلا يحزنك قولهم إنا نعلم ما يسرون وما يعلنون أولم ير الإنسان أنا خلقناه من نطفة فإذا هو خصيم مبين وضرب لنا مثلا ونسي خلقه قال من يحيي العظام وهي رميم قل يحييها الذي أنشأها أول مرة وهو بكل خلق عليم الذي جعل لكم من الشجر الأخضر نارا فإذا أنتم منه توقدون أوليس الذي خلق السماوات والأرض بقادر على أن يخلق مثلهم بلى وهو الخلاق العليم إنما أمره إذا أراد شيئا أن يقول له كن فيكون فسبحان الذي بيده ملكوت كل شيء وإليه ترجعون ياسين والقرآن الحكيم إنك لمن المرسلين على صراط مستقيم تنزيل العزيز الرحيم لتنذر قوما ما أنذر آباؤهم فهم غافلون لقد حق القول على أكثرهم فهم لا يؤمنون
إنا جعلنا في أعناقهم أغلالا فهي إلى الأذقان فهم مقمحون وجعلنا من بين أيديهم سدا ومن خلفهم سدا فأغشيناهم فهم لا يبصرون وسواء عليهم أأنذرتهم أم لم تنذرهم لا يؤمنون إنما تنذر من اتبع الذكر فخشي الرحمن بالغيب فبشره بمغفرة وأجر كريم إنا نحن نحيي الموتى ونكتب ما قدموا وآثارهم وكل شيء أحصيناه في إمام مبين واضرب لهم مثلا أصحاب القرية إذ جاءها المرسلون إذ أرسلنا إليهم اثنين فكذبوهما فعززنا بثالث فقالوا إنا إليكم مرسلون قالوا ما أنتم إلا بشر مثلنا وما أنزل الرحمن من شيء إن أنتم إلا تكذبون قالوا ربنا يعلم إنا إليكم لمرسلون وما علينا إلا البلاغ المبين قالوا إنا تطيرنا بكم لئن لم تنتهوا لنرجمنكم وليمسنكم منا عذاب أليم قالوا طائركم معكم أئن ذكرتم بل أنتم قوم مسرفون وجاء من أقصى المدينة رجل يسعى قال يا قوم اتبعوا المرسلين اتبعوا من لا يسألكم أجرا وهم مهتدون وما لي لا أعبد الذي فطرني وإليه ترجعون أتخذ من دونه آلهة إن يردني الرحمن بضر لا تغني عني شفاعتهم شيئا ولا ينقذون إني إذا لفي ضلال مبين إني آمنت بربكم فاسمعون قيل ادخل الجنة قال يا ليت قومي يعلمون بما غفر لي ربي وجعلني من المكرمين وما أنزلنا على قومه من بعده من جود من السماء وما كنا منزلين إن كانت إلا صيحة واحدة فإذا هم خامدون يا حسرة على العباد ما يأتيهم من رسول إلا كانوا به يستهزئون ألم يروا كما هلكنا قبلهم من القرون أنهم إليهم لا يرجعون وإن كل لما جميع لدينا محضرون وآية لهم الأرض الميتة أحييناها وأخرجنا منها حبا فمنه يأكلون
وجعلنا فيها جنات من نخيل وأعناب وفجرنا فيها من العيون ليأكلوا من ثمره وما عملته أيديهم أفلا يشكرون سبحان الذي خلق الأزواج كلها مما تنبت الأرض ومن أنفسهم ومما لا يعلمون وآية لهم الليل نسلخ منه النهار فإذا هم مظلمون والشمس تجري لمستقر لها ذلك تقدير العزيز العليم والقمر قدرناه منازل حتى عاد كالعرجون القديم لا الشمس ينبغي لها أن تدرك القمر ولا الليل سابق النهار وكل في فلك يسبحون وآية لهم أنا حملنا ذريتهم في الفلك المشحون وخلقنا لهم من مثله ما يركبون وإن نشأ نغرقهم فلا صريخ لهم ولا هم يوقظون إلا رحمة منا ومتاعا إلى حين وإذا قيل لهم اتقوا ما بين أيديكم وما خلفكم لعلكم ترحمون وما تأتيهم من آية ربهم إلا كانوا عنها معرضين وإذا قيل لهم أنفقوا مما رزقكم الله قال الذين كفروا للذين آمنوا أنطعم من لو يشاء الله وطعمه إن أنتم إلا في ضلال مبين ويقولون متى هذا البعد إن كنتم صادقين ما ينظرون إلا صيحة واحدة تأخذهم وهم يخصمون فلا يستطيعون توصية ولا إلى أهلهم يرجعون ونفخ في الصور فإذا هم من الأجداث إلى ربهم ينسلون قالوا يا ويلنا من بعثنا من مرقدنا هذا ما وعد الرحمن وصدق المرسلون إن كانت إلا صيحة واحدة فإذا هم جميع لدينا محضرون فاليوم لا تظلم نفس شيئا ولا تجزون إلا ما كنتم تعملون إن أصحاب الجنة اليوم في شغل فاكهون هم وأزواجهم في ظلال على الأرائك متكئون لهم فيها فاكهة ولهم ما يدعون سلام قولا من رب رحيم وامتأذوا اليوم أيها المجرمون ألم نعهد إليكم يا بني آدم ألا تعبدوا الشيطان إنه لكم عدو مبين وأن اعبدوني هذا صراط مستقيم ولقد أضل منكم جبلا كثيرا أفلم تكونوا تعقلون هذه جهنم التي كنتم توعدون اصلوها اليوم بما كنتم تكفرون اليوم نختم على أفواههم وتكلمنا أيديهم وتشهد أرجلهم بما كانوا يكسبون ولو نشاء لطمسنا على أعينهم فاستبقوا الصراط فأنى يبصرون
ولو نشاء لمسخناهم على مكانتهم فما استطاعوا مضيا ولا يرجعون ومن نعمره ننكسه في الخلق أفلا يعقلون وما علمناه الشعر وما ينبغي له إن هو إلا ذكر وقرآن مبين لينذر من كان حيا ويحق القول على الكافرين أولم يروا أنا خلقنا لهم مما عملت أيدينا أنعاما فهم لها مالكون وذللناها لهم فمنها ركوبهم ومنها يأكلون ولهم فيها منافع ومشارب أفلا يشكرون واتخذوا من دون الله آلهة لعلهم ينصرون لا يستطيعون نصرهم وهم لهم جند محضرون فلا يحزنك قولهم إنا نعلم ما يسرون وما يعلنون أولم ير الإنسان أنا خلقناه من نطفة فإذا هو خصيم مبين وضرب لنا مثلا ونسي خلقه قال من يحيي العظام وهي رميم قل يحييها الذي أنشأها أول مرة وهو بكل خلق عليم الذي جعل لكم من الشجر الأخضر نارا فإذا أنتم منه توقدون أوليس الذي خلق السماوات والأرض بقادر على أن يخلق مثلهم بلى وهو الخلاق العليم إنما أمره إذا أراد شيئا أن يقول له كن فيكون فسبحان الذي بيده ملكوت كل شيء وإليه ترجعون. حضرات یہاں سے سورہ یاسین مکمل ہوئی. اب آئیے ہم مختصر سی دعا کرتے ہیں, اس میں شامل رہیے. یا اللہ پاک جو ہم نے سورہ یاسین پڑھی ہے اس کی فضیلت بیان کی ہے, مولا جو پڑھنے میں فضیلت بیان کرنے میں کوئی غلطی خامی ہوئی مولا اسے معاف عطا فرما. یا اللہ پاک ہماری ان دعاؤں کو اپنے حبیب کے وسیلے سے قبول فرما. یا اللہ جو ہم نے سورہ یاسین پڑھی اللہ کی رضا کے لیے مولا سے قبول فرما. اس کا پڑھنے سننے کا ثواب اور اس کا صدقہ ہم سبوں کو نصیب عطا فرما. سورہ یاسین کی فضیلت و برکت سے مولا تبارک و تعالی ہم سب کی تمام پریشانیوں کو دور فرما, بیماروں کو شفا عطا فرما, قرض داروں کو قرض سے نجات عطا فرما, ہر بلا سے ہر وبا سے سب کی حفاظت فرما. ایمان, عقیدے, جان, مال, عزت, آبرو, کاروبار, دکان و مکان, مولا ملک ہندوستان, مسجد و مدارس, علماء اکرام, حفاظ اکرام. یا اللہ پاک وقت کی زمین, فلسطین و غزہ کے مظلوم مسلمان, تمام عالم اسلام کے مظلوم مسلمان اور خاص کر کے اس ملک ہندوستان کی حفاظت فرما. یا اللہ ہمیں حضور پاک صلی اللہ علیہ وسلم سے سچی پکی محبت عطا فرما. یا اللہ ہم سب کی تمام پریشانیوں کو دور فرما دے. جو بیمار ہے مولا انہیں شفا عطا فرما دے, جو قرض میں مبتلا ہے مولا انہیں قرض سے نجات عطا فرما دے. یا اللہ پاک ہمارے اس پڑھنے سننے کی برکت سے مولا تمام کی پریشانیوں کو دور فرما. مولا جو بے اولاد ہے انہیں نیک صالح اولاد عطا فرما. جو غیر مقدمے میں پھنسا ہوا مولا ان کو رہائی عطا فرما. یا اللہ پاک سب کی دکان میں, مکان میں, رزق میں, کمائیوں میں, کھیت میں, کھلیان میں, عمروں میں برکتیں عطا فرما. یا اللہ پاک جن کے لیے رشتے نہیں مل رہے غیب سے اچھے رشتوں کا انتظامات عطا فرما. یا اللہ سب کو مولا اپنے حفظ و امان عطا فرما. مولا سب کو اپنے حفظ و امان عطا فرما. مولا سب کو اپنا حفظ و امان عطا فرما. یا اللہ پاک ہماری شیطان کے شر سے حفاظت فرما, ایمان عقیدے کی حفاظت فرما. مولا نفسانی خواہشات پر قابو پانے کی توفیق عطا فرما. مولا جن جن لوگوں نے ہم سے دعا کے لیے کہا مولا ان کی دعاؤں کو تیری بارگاہ میں پیش کرتے. مولا تو علیم و خبیر ہے, تجھے سب خبر ہے. مولا ان کی دعاؤں کو قبول فرما. مولا ہماری ان دعاؤں کو قبول فرما. سب پر اپنا فضل کرم رحم عطا فرما. ایمان عقیدے کی حفاظت فرما. ملتے جب تک کہ اگلی ویڈیو میں. اللہ حافظ. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ.